عزوز سلامتنا تقبلون نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحون نزقوان زدلنا يمزيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركتبول حابريتاتات نابيتم مستصعانو اقدمو ملغتوير ما نوتيفيكيشن نخبت حاكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواق اي ترسعوم لعلوي مرح إيران أمريكا متقعت انتدا فتيما أبتو زوبا خينات كل عالكم زخل أتنكي يركب لعلوي مرح إيران آياتولا علي كاميني أمريكا أبكبابيا حيلي أبتت أنا خرر لزلا وان أبلع لها جروز جبر زخون يخون متقعتي زباو قجت كم زرع أتنكي قلهم أمريكا ويان خينات انتجميرهم أبزلو مجيزي زباو يخونات كم زخون كفلت علوهم قبل نمع خنزينا تسنيم قليت يركب دونالد ترامب أقدمو إيران أبعتو بزتا كم زلا بمقلاتم نابقبل نجر كبت حزلو فاك قلت انقلهم منيسري قدات وصا إيران عباس عراقچين نسيني ان أبزهابو مقلت دمام تهران بزعبا وعلي نيكولاساو مدبات أبسم مع كتبت حكم التخيل رئاسة أماننات كمزل وقليتيوم ترامب أبتي إيران أمم عبال نيكولار زلوا مدبات كمون أبلعلي تقاومت منقستي جف بمقبارم تالكا كأتو مخانيا فراريحوم اتزحزنقن نا أمريكا كمشارختي زت زنبرنا أمنت أطفيناينا زبال عباس عراقچين بمنقدي فتوت هاقرات مس واشنطن فرزل وزر ربن مكياد يمچاچا كمزلوغن وسيخو يغلطم لعلواي بعد سلطان صتتا ايران علي لاريجاني مس امريكا زتن مكياد زغبر زلو معقف يسغم كمزلو اقدمو غليص نيريوم امريكا كما قال ابت زوبا تحيلو زلا وتادراو حيلي نفرتي اتصعن يو اس اس ابراهام لينكن نابت زوبا كمز سددتن ماخله زي امريكا زحلف سمون ابحر عرب تنقسقس كمزلان غليصيوم ترامب مراخب كمزمص قصال ززارب زلو خوينو حزب ايران گن بز نگرات زي اي كفرحني كبل علي كاميني وسيخو غليصيوم إيران بسنبت أبت أزيو أقداسن قند مسمر قرب ساعاتن زوخنا مصاب هرمز ناكلته معلتات قطتاو لممد حيل بحري كتجمر تثبيت يقبر نيروم انتخنا ريترس نحد بعل سلطان إيران بمتقاسم حيل بحر إيران كمز عينت لممد مكياد زوخنا مدب كمز يبلوم كمز قلصلو تقيسلوم استات حمشا ايد نايتي اب عالم زشيت ندادي بز امونغو إيران عمان زركب استا 33 كيلومتر صفحات زلو زصبب مسمر ماي زحالفيوم إيران ابز لفأوان أبلع ليام متقعتي انت تفتيمم نتمصاببو كتعاصو مخانا افراري حنيرايام امريكا ايران ابتتقا حيلتات زلو كبابيتات وحس وي مياو زي كونه نجر كي تقبرونا تنقيغام اراكش دما سراويت امريكا اتوم حالات عطقات حيلتاتنا امريتهم بخمينا بعلما لممرك قبرو كم زلوم كنجر يفتنا ليلوم تمال سنبت ابيران زتسمعو كلتا فنجراتات ابتاقر سكفتاتات كعب كم زقبرو انت قليتلوم ابدوبا ودبات كتما باندار عباس أبزركب هنصح حدا سب زقتل 14 سمات دما زقسل فنجرا زغوانه فخوينم بسنكلو حخو غاز كم زغاط امدما سب سلطان اي تخباب غليصوم اللوم معخن زينا تاسنيم محبراو مرقبيتات ابت فنجرام حدا ازاز حيل بحري حلوا سورا الى ما كم زخونه زتغص حسد مخانه حبيرالم ابدوباو معراب كتما احباز بخالق فنجرام بوحد 4 سبات زموت خوينم اتم سب سلطان تفصامون مسلح خو غاز اتححيزوم كم زغلصوم تهران تايمس قليت علم نابتخالي زينا مسنسقر أبي منزر كابو إتبعان سدتنياتات محصنتا يغربوا لهم أبي من كتما صنع زركبو إتبعان سدتنياتات أمونغو موتن سغاين يركبو خمزلو قليتهم علم لخاوان تكالن سدتنياتات كحقزوا منتمحتين مالهم أبال كوميتي محبر سب سدتنياتات جمال جيلاين أبزها بقال كاب علم لخاوان تكالا سدتنياتات زقبر اللهم زنبر دقف سلز تقارت نزحال فورحي أبكبيت أقام كم تتصنح حبير لهم أتن تكالات بيت صحفتات سلزعاتوام قدم حجي بزي منقستاويان محبراون ايجن سدتنياتات حبرات هاقرات زغرب زنبرم حكمنا وحاجز محداس سنداس سدتنياتات دو كم زبلون قليتلوم نزو سعيبو اتوم حمام زلوم سبات مدحانيت كرخباي كالون سنداس سدتنياتات زيبلوم إتبعوان يأسرالوم بوزحي ساقيالو يبل كابزو بتوساخي سدرا زلوم إتبعوان سندوم كحدسو سلزي كالوم دقم كابيت تمرتي كترفو كمز تقددوم آتو جمال قليتلوم سدتنياتات ابنفس وكف كلتا عامت حكمنا ومرمراخ قبرا لوم زبلا آتو جمال كومون تزيقيروم سند سدتنياتات كحدسو كمزي كلو يزقالتم اتتكال ابير دانوس كابت تركب بيت صحفات موصو بزملكات حتى قريبو كانت نبرم زاقيد قن ملا شاير خبن
እንተኾነ እቲ ትካል ኣብ ካብቲ ከባቢ ምውፃእ ምስቲ ስዑድ ዓረብን ሕቡራት ኢሚራት ዓረብን ሰራዊተን ንምስሓብ ዝወስዶ ውሳነ ዝተኣሳሰር ክኸውን ይኽእል ዝብል ስክፍታታት ኣሎ። ላዕለዋይ ኮሚሽነር ስደተኛታት ሕቡራት ሃገራት ካብ 30 ታሕሳስ 2025 ጀሚሩ ኣብ ሰንዓ ዝርከብ ቤት ጽሕፈት ከም ዝዓፀወ ጀማል ይዛረብ። ነዚ ስዒቡ ድማ ምስቲ ትካል ዝሰርሓ መሻርክቲ ዘይመንግስታውያን ትካላት ስራሕ እንደው ከብላ ስለ ዝተገደዳ ዓብይ ፀገም ከም ዘጋጠመውን ይገልጽ። ብዛዕባ ዘገጠሞም በድሃዊ ኩነታት ኣብ ዮርዳኖስ ናብ ዝርከብ ቤት ጽሕፈት ምውሃድ ሰብኣዊ ጉዳያት ሕቡራት ሃገራት ኣብ ኤስያን ምብራቕ ኣፍሪካን ደብዳበ ከም ዝጸሓፈን ነዚ ስዒቡ ድማ ገለ ደገፍ ከም ዝረኸበሉን እውን ኣመላኺቱሎም። ኣገደስቲ መድሓኒታት ዝወድኡ ተሓከምቲ ስደተኛታት ድማ ንኽልተ ወርሒ ተወሳኺ ሕክምናዊ ሓገዝ ከም ዝተገብረሎም ሓቢሩሎም። ሓላፊ ማሕበረሰብ ስደተኛታት ኢትዮጵያ ኣብ የመን ኣቶ ሙክታር ከድር ናብ ዓለም ለኸ ትካል ረድኤት ኣብ ዝለኣኾ ደብዳበ ኢትዮጵያውያን ኣብ በረኻ እናወደቑ ሓደጋ የጋጥሞም ከም ዘሎ ይገሊጹ። ብተወሳኺ ብሰንኪ ዘይሕጋዊ መሰጋገርቲ ንገበነኛታት ከም ዝተቃልዑን ዝሓመሙ ሰባት ብሕፅረት መድሓኒት ይሳቀዩ ከም ዘለውን ኣመላኺቱሎም። መፍትሒ ክወሃቦም ድማ ፀዊዑ ይርከብ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሃገራዊ ሽማግለ ጉዳያት ስደተኛታት ኣብ የመን ኣብ ቀረባ እዋን ብምክትል ሚኒስትር ጉዳያት ወፃወፃተኛታት ዓብዱልዋሒድ አቡራስ ዝምራሕ ኣኼባ ከም ዘካየደ ጉዳይ ስደተኛታት ኢትዮጵያ እውን ኣብ ኣጀንድኡ ከም ዝነበረ ጋዜጣ ሱናኔት የመን ጸብጺባላ። ኣብ ከምዚ ኩነታት ኣብ እትርከብ የመን ልዕሊ 95,000 ኢትዮጵያውያን ስደተኛታት ሓተት ዕቁባን ከም ዝነብሩላ ላዕለዋይ ኮሚሽነር ስደተኛታት ሕቡራት ሃገራት የመልክት። የመን ብፍላይ ድማ ብሓደገኛ ቀይሕ ባሕሪ ኣቢሎም ናብ ስዑድ ዓረብን ካልኦት ሃገራት ዓረብን ዝሰግሩላ ሃገር እያ። ብዙሓት ኢትዮጵያውያን ኣብ የመን ኣጸጋሚ ኩነታት ከም ዘጋጥሞም እውን ብተደጋጋሚ ክገልጹ ጸኒሖም እዮም። ናብ ተኻሊእ ዜና ምስ ንሰግር ኦብነግ ኣብ ጅጅጋ ፖለቲካዊ ቲያትር ተኻይዲሉ። ሃገራዊ ግንባር ሓርነት ኦጋዴን ኦብነግ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ጅጅጋ ዓይሻ ብጉልባብ ልምዓትን ዞባዊ ምትሕግጋዝን ዘካየዶ ፖለቲካዊ ምንቅስቓስ ንኹንን ክብል መግለፂኡ ጀሚሩሎም። ብምቕጻል ድማ ኣብ ዞባ ሰማል ዝተሃንፀ መዘናግዒ ቦታ ኣብ ዘመረቑሉ እዋን መራሕቲ እቲ ዞባ ተረኺቦም ምንባሮም ብምጥቃስ እዚ ኣብ ዞባ ሶማሊ ቁፅፅርን ምርግጋዕን ሕጋውነትን ከም ዘሎ ንምግላጽ ኮነ ኢልካ ምስሊ ንምፍጣር ዝተገብረ ክብል ገሊጹሎም። ኦብነግ ኣብዚ መግለፂኡ ንመመረቕታ ሸበሌ ሪዞርት መኽፈቲ ስነ ስርዓት ናይ ሓደ ልምዓታዊ ምዕራፍ ኣይነበረን ኢልዎሎም። ነዚ እንተብረ ድማ አብይ አሕመድ ካብ ጎረባብቲ ሃገራት ንዝመፁ መራሕትን ላዕለዎት ሓለፍትን ሰላማውን ኣብ ትሕቲ ቁፅፅሩን ትእዛዙን ከም ዘሎ ንምርኣይ ዝፈተነሉ ዝበለ ኦብነግ ብምውሳኽ እዚ ፖለቲካዊ ቲያትር ኣብ ኣምሓራ፣ ዓፋር፣ ቤንሻንጉል ጉሙዝ፣ ጋምቤላን ዞባ ሶማሊ እውን ግጭታት ኣብ ዝተዘርግሐሉን ማእኸላይ መንግስትን ኣብ ዝተዳኸመሉ እዋን ዝተኻየደ ክብል ገሊጹሎም። እቲ ሰልፊ ኣስዒቡ እዚ ቲያትር እዚ ኣብ ምብራቕን ምዕራብን ትግራይ ብዝተወልዐ ሓድሽ ኩናት ወተሃደራት መንግስቲ ብሓይልታት ትግራይ ኣብ ዝተሰዓረሉ መዓልቲ ተኻይዱ ኣብ ዞባ ኣምሓራ እውን ብሰንኪ ምንቅስቓስ ፋኖ ዓበይቲ ከባቢታት ካብ መንግስታዊ ቁፅፅር ወፃኢ ኣብ ዝኾኑሉ እዋን እዩ እቲ ግጭት ኣብ ኦሮሞ እውን ይቕፅል ኣሎ ዝበለ ኮይኑ እዚ ድማ መንግስቲ አብይ አሕመድ ሓይሊ ይውዳእ ከም ዘሎ ዘርኢ ክብል ገሊጹሎም። እቲ ስርዓት ነታ ሃገር ብወተሃደራዊ ወይ ብፖለቲካዊ መዳይ ከረጋጋዕ ኣይከኣለን፣ ንውድቀታቱ ንምሽፋን ድማ መዘናግዒ ቦታታት የምርቃሎ ክብል ድሕሪ ምግላጹ ትማሊ ዝተመረቐ ሸበሌ ሪዞርት ብዘይ ፍቃድ ህዝቢ ሶማሊ ዝተሰርሐ ምዃኑን ንህዝቢ ሶማል ከም ዘይውክልን ኣፍሊጡሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎም ብሪጣንያ ዜጋታታ ናብ ትግራይ ከይገሽዋ ጥንቂቃላ። ዓባይ ብሪጣንያ ብሰንኪቲ ኣብ ቀረባ ሰሙናት ኣብ መንጎ ሓይልታት ትግራይን ፌደራልን ዝረአ ዘሎ ወጥሪ ዜጋታታ ናብ ኩለን ከባቢታት ትግራይ ከይገሽዋ ጠንቂቃላ። ኣብ ዝሓለፈ መዓልታት ኣብ ምዕራብ ትግራይ ከባቢ ጸለምቲ ሓይልታት ክልል ኣምሓራ ተቆጻጺሮሞ ዝጸንሑ ተጻብኦታት ተላዒሉ ኣብ መንጎ ዕጡቓት ተኸባብን ሰራዊት ፌደራልን ዳግማይ ግጭት ከይፍጠር ስጋት ተላዒሉ ይርከብ። ኣብዚ እዋን መንገዲ ኣየር ኢትዮጵያ ናብ ዝተፈላለየ ከባቢታት እታ ክልል ዝገብሮም ዝነበረ በረራታት ካብ ዝሓለፈ ሐሙስ ጀሚሩ ደው ኣቢሉ ወይ ዝርከብ። ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተረዝ ከምኡውን ሕብረት ኣፍሪካ ሕብረት ኤውሮፓን በዚ ዝምዕብል ዘሎ ኩነታት ስክፍታ ከም ዝሓደሮም ሻቕሎት ከም ዝፈጠረሎምን ገሊፆም ኣለው። ከም ውፅኢቱ ድማ ኩሎም ወገናት ልጓም ክገብሩ ፀዊዖም እዮም። ቤት ጽሕፈት ጉዳያት ወፃኢ ሓበራዊ ሃብትን ልምዓትን ዓባይ ብሪጣንያ ንዜጋታቱ ኣብ ዝሃቦ ማዕዳ ጉዕዞ ድማ ድሕሪ ዳግም ዝተለዓለ ግጭት ናብ ኩለን ከባቢታት ትግራይ ከይገሽዋ ጠንቂቕሎም። እዚ መጠንቀቕታ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ድሕሪ ዝተፈጸመ ክልተ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ዝመጽእ ዘሎ እዩ። ብሰንኪ መጥቃዕቲ ሓደ መራሒ መኪና ጽዕነት ከም ዝተቐትለ ጸብጻባት የመልክቱ። ቅድሚ 3 ዓመት ብሰንኪ ኣብ መንጎ ሓይልታት መንግስትን ሕወሓትን ዝተኻየደ ናይ 2 ዓመት ውግእ ብውሕዱ 600,000 ሰባት ከም ዝተቐትሉ ፍሉይ ልኡኽ ሕብረት ኣፍሪካ ዝነበረ ኦሉሴጉን ኦባሳንጆ ዘውፅኦ ጸብጻብ የመልክት።
نابتنا موداتا زينا مسنسجر أبرز ختما نيجر نيامي أبزركب أهجراو معلبو نفرتي ديوري حماني حيل أير بزور دز توادد قبرش براو متقعتي كلتنا إثيوبيا من قد أير نبرت خونا نفرتي كمزتها رمات تسبتيوم وتادراو مرح نيجر جنرال عبد الرحمن تياني بتمتقعتين فرنسان قربا بتهاجرات وقيسلهم عتوم عتوقاتنا بتمعرفوا نفرتي بزدربي وتبرع بومبا بزخفت وتخسن كلتها بمن قد أير أسكي زنكسر أساز نبرتنتن ناي من قد أير إثيوبيا زخونا بوينغ نفرتي تهاري منالوام نزت أبصاب زوج دما فلايت رادار 24 أتقدمت نفاريت 3 عامات زجبرت بوينغ 798 ماكس 8 خوينا أبتمت كعتي ملو بملا عنيلام أتخل إتدما بوينغ إتي بي إتش 797 كوينا كبير قدات وريد والوم أبتوان متقعتا أبتن نفرتي تسافرت ويسرحتنياتات كم زي نبورن أبلع لسبات زورد قدات كم زيلن أتمن قد دائرة رقاقيتلهم وتهدروا حلاف تهاجر جنرال عبد الرحمن تياني نهاجروا تلفزيون أبزابو مجلتي بريزيدنت فرنسا إمانويل ماكرونن ناي بينين باتريس تالونن ناي أفيري كوست ألاسن أوتاران فاينانساوي مولتي ناي تمتقعت بزبل كاسيسلهم كساب حجز قبر وآويات أخل سمعينينا حجد ماناتنا ناي أمبسادمت كسومعو دلوات كخونا لهم كبلونا تنقيقلهم جنرال تياني وتادرات روسيا نمسرتو حيل أير نمكلخال زقبر ودقافونا مسكين لهم أزمت كعتيزين نيجر مالين بركنا فاسوان مسمع رابا ينزنبرن ركب دحر مقرات أنن نابروسيا قدسان دحر مملاسن سيعيبهم أبتو زوبا نعابي زكاير زولو سقات تتابنت أرزاري كبلون تنتنت بوليتيكا قليت أموير كبالهم مباركس كبرات تعزبتي نزوان زدلني محابري تاتازيام مسلونيرم فهالي زيناس كعن رغب سلام